وەختان خوەش. دەفە لە ویدیۆەیل وەرینە باس فرەی کردیم لەسەر دیدگاکان نەوروز سورانی و شێخ ئەمیر. ویدیۆ ئاخرمانە پەیوەند خواردە وەرەقەی سێشەم زینە حەیدەری. و هەوەجە زانستم کە تماشای بکەیم، چون ئەو جار وە ناتەمام تماشای کردیمن و ئیجارە تەمام وەرەقەکە بخوەنیمن و بچیمنە سەر خەت وە خەتێ و خاڵگەل مهمێ خەیمنە وەر باس. وەرجە لە یەک بچیمنە سەر ناوەڕووک وەرەقەکە، وە لازم زانستم کە بچیمن چەوێک بخشنیمە چەن خاڵ مهم لە کتاوەکەی گوبینو، 30 ساڵ لە ئاسیا. چون ئی ئەو کتاوە خاڵگەل فرە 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 مهمیگ خەیتە وەر باس کە پەیوەند دیرێتن وەگەرد تەحوڵاتە، وەگەرد ئاڵوگوڕێکە کە لە هەلومەرج سیاسی ئجتماعی مەردم مەنتەقە تێتە ئاراوە. خاڵێک کە فرە مهمە کە چوی توانستنەسن شەخسیەتگەلێکی فرە فرە گەورە جوور شێخ ئەمیر، نەوروز سورانی، تەیمور بانیارەنی و باقی یارەکانیان باروەر بن و لە جەو یا محیط، لە چون جەو یا محیطیکە باروەر بینەسن یانە کە توانستنە بوونە ئی فیلگەل و نەهەنگەل فکری فەلسەفی سەردەم خوەیانە. ئەوەی کە من توام لە خزمەتان عەرزی بکەم، یە خاڵگەلەسە کە یەک دەسەکەم لە دو تا سێ جی کتاوخانەگەلێگ وجود دیرێ. ئەلبەتە ئێرەکەن سەر مەچیرەکە یا سەرنەخەکە بوەسیمنە ئەوەی کە مسڵمانان وەتگەسن یانە کتاو نەیرن. کە یەی گومان بردگەسن کە دو تا سێ، ئەلبەتە یانە نهینی بینە، مەخفی بینە ئی کتاوخانەیلە و ممکنە فرەتر بیود و ممکنە تعداد کتاوەلێک لە ناو ئی کتاوخانەیلە بیەسن 100 دەرسەد، یعنی ممکن نییە و دڵنیایی وە فرە فرە فرەتر بینەسن، چون هین دیرێ، ئی توانایی و ئی ئەو، بەسرا ژەرفبینی کە شێخ ئەمیر و نەوروز سورانی و تەیمور بانیارەنی و باقی یارەکانیان لە خوەیان نیشان دانە و لە کەڵامەکانیانە رەنگ داگەسەوە یا بازتاب دیرێتن، بدون دەسڕەسی وە محیطێکی علمی و محیطێکی فەلسەفی نەتوانستنەسن ئی شکوفاییە، ئی باروەریە وەسڵا حاسڵ بکەن. دەسەکەم دو یا سێ جی کتاوخانە مەنتەقەی، وەسڵا یەی وە ئەهل حەق نشین ناوێ بردێسن، مەنتەقەی کرماشان، چون چوتە سەرێ ئشاراتێک تر دیریتن. لە وەخت خوەیە چیمنە سەر ئی بەخشە، ئی بەخشە من ئی تایپێ کردمەس و لە پەیج یارسان، پەیج فەیسبوک یارسان، وڵاوێ کردمەس ئی بەخشەیلە. متای لە ویدیۆیلێکە چیمنە سەر ئەهمیەت ئەو نکاتێکە کە گوبینو لە ئەو سەردەمە خەیتە وەر باس. سێ کتاورێک وشە ئطلاع دیرم، حدود 20 جلد کتاو لە ناویان وجود دیریتن. حالا ئی 20 جلدە معلوم نیە لە مەجموع یا هەر کامیان 20 جلد کە لە مەورد مەحتەواکە چەس ئطلاعیگ نەیریتن و کە ئی کتاوەیلە، کتاوخانەیلێکی مەخفی بینەس وە خاتر ئەمنیەت و فرە مایل بیەسن کە بتوانێت ئەرزش تاریخی و مادیان چە بکەێت، پەیا بکەێتن. چون یا یەکە ئحتماڵ فرە دری کە فەلسەفیش بن. و یە خوەی رەسنێتن کە مهمترین ئی کتاوەلە چەس، کتاو سەرەنجام یا کتاو چوار مەلەکەس کە من لە چەندین ویدیو، لە چەندین نویسراوەیە ئشارە وە پێ کردم. ئێسە کە لە یەکێ لە ئی سەدەی ئاخرە هەوڵ دریاسن کە ئی تێداد وە ئستڵا هینە، ئی تێداد کتاوەلە لە بەین بردنەسن. حاڵا لە مەجموع وە ئستڵا ئەو هە فەقەت هین دا، گومان بردیەس، ژنەفتێ کە ئحتماڵ دری چەن جەلد مەسەڵەن ناوینێ لە بوتە. ئێسە یە مەعلوم دێتن کە لەی 100 ساڵ ئاخرە هەفتوانەیل چە لە بەین بردنەسن کە بتوانن حەجمەکەی بانە سەتح یا کتاو کە بوتە لینگەی کتاو ئاسمانی ئەدیان ئبراهیمی، دینەیل ئبراهیمی. خاڵێک تر کە جێ ئاماژەس یەسە کە ئەو تعریف لە شەخسێ کە ئنتخابی بیەسن، کە مقام عالیەک دریتن، لە عقاب هین نیە، وە ئستڵا لە دویمانەی پیر نیە، مەنزوری سەییە لێرە، چون دویمانەی خوەی پیر بیە 100 دەرسەد، گووین و مل وە ئستڵا جزئیاتە حالی نەویەسن و فکرم ناڕەسیتن جورئەت کردون نەوروز و تەیمور و یارەکانیان، چون ئحتماڵ دری لەو سەردەمە بیوتە کە گووین و سەردان کردگە و جورئەت نەکردنەس کە وەگەرد دابنیشن. ئەلبەتە وەگەرد یەک دانە ئێسە لە خوارتر تماشای کەیمن بەرخورد کرد. ئێسە کە هویەت ئی شەخس عالی مقام، ئەو یە شەخس وەتیە، چوی ئنتخاب بوتن و کیە لە ئنتخابی کەێد، ئەو هین نیە، ئاشنا نیە وەگەردی. با یەکەم سەفەکە گەورەوە بکەیمن کە عەزیزەیلیش بینن. ئێسە ئاشنا نیە. ئەوەی کە توانم بیشم، من شاید بیمەسن کە ئی رەهبەرە کە لە جنوبی چین کردگە، زندگی کردگە و کەسیەلیگ ساڵانە هەناردیە. ئی کەسە کە هاتیە یە مانگ وە پا ڕێ کردیە تا لە مەحەل سکونەت ئەو هینە، ئەو شەخسە تا وەخت رەسیەسە ناو پەیرەوانی وە ئستڵا. خۆ یە مەعلوم دێتن لە ئەو سەردەمە شەخسیەتێکی وە ئستڵا لە هەفتوانەیل کە گشت ئەهل مەنتەقە بینەوەس و هەر کامێ نیمە رووژێکیچ ڕێ نەویەس تا مەنتەقەی وە ئستڵا کرماشان، لە فەرز کەیمن مەنتەقەی داڵەهوو لە زەهاو تا کرماشان، چەنێک مەسەلەن ڕێیە کە یە مانگ ناڕەسێتن. کە 100 دەرسەد عەزیزەیلی کە ئەهل مەنتەقەن یە خاس زانن، توانن بەراوردی بکەن. پەس لە جنوب ئی شەخسە هەڵا ئەو 100 دەرسەد تێداد فرەترێک بێسن، چون دویاتر لە نامەکەی سێ شەمزین ئشارە وە تێداد فرەترێک کەێتن کە ئنتخابی بوون. پەس مهم یەسە کە ساڵی یە دەف کە هەنێرێتن وە ئستڵا ئەو دەستوراتیە و هینە و لەلایەن گشت یەکیکوە چە بوود ئجرا کریەتن ئەو دەستورات مانگانەیە کە هەنێرە. ئەلبەتە ئەو فتوایش وەکار بردێسن کە فتواکەی درست نیە. یەکی لە ئەوانە وە ئستڵا بیەسن. یەکی لە بهترین، موحتەرەمترین و متوازترین و خوشخوڵقترین ئەفرادی بووە بیەسن کە لە عومرم ناسیمەسن. ئەو شەخسەکە کە وەگەردێ بەرخورد کردیە گوبین. من شاهد بیمەسن کە دەستورات ئەوە لە مەنتەقە یە ما ڕێ کردێس و هاوردێسن، ئبلاغی کرد. و ئی شەخسە کە هەمکیشانێ کە وە ئستڵا وەکو قەدیس چەوە لێ کردنە، یەکی لە بهترین، مهمترین، موحتەرەمترین، متوازترین و خوشخوڵقترین ئەفرادی بیەسن کە من لە عومرم ناسیمەسن. یە گوبینویش لە ئەوروپاوە چیەسن کە وەگەرد فیلسوفەل و گەورە وە ئستڵا ناوداریەل فرەیگ لە ئەوروپایە ئاشنا بیەسن. خاڵێک تر کە تواسم عەرز بکەم یەسە کە دو پەنجم ئەهالی کشوەر عراقن کە ئیە کە بیشتریان جەنگجوەیل کوردسان و چادرنشینەیل تورک. لەیرە چادرنشینەیل تورک، ئەرەو جورەی کە غوڵام حوسەین ساعدی لە ئیلخچی چوتە سەری و من هینی وە کردمەس، وڵای وە کردمە لە میدیاکان خوەم، هیچ خاڵ هاوبەشیگ لە بەین ئەهل حەق تورک و ئەهل حەق کورد وەدی ناکریەتن. ئەو هینیەلە، ئەو شێرەیلە، سرودەیلە واسرا کە ئەوان لە مەراسمەیل مەزهەبیان خوەننێ و ساعدی هاوردیەسوێ لە ناو وە تورکی و وە فارسی تەرجمە کردگە، هیچ مەعنا و مەفهوومیگ، هاومەعنا و هاومەفهووم نییە وەگەرد حەتا شێرگەلیکە کە هەفتوانیەیل دەس هەڵوەسێ کردنەسن. بیشتر ئەو شێرگەلە کە لەو کتاواتە لە تەجلیل و تەکریم لە عەلی کوڕ ئەبی تاڵبە. ئێسە کە منتا دو پەنجم ئاهالی کە نیسا عەلاقەن و ئیە ئەڕای یە کە ئەو دەفە قسە کردیمن کە نەوروز سورانی ئسلام، مەکتەب ئسلام و شاخەکانی و متەسەوف و گشت رەد کردێسەوە. یە وەگەرد ئی قسەی گوبینوە کە هاوزەمانن، یەک گرن و یەسە کە پیشبینی کردن کە ئەرەکانێ دینێکیش قەیر هین، دینێکی قەیر مەزهەبی بایتە، ئەگەر رووژێ لە ئیران حکوومەتێک قەیر ئسلامی بایتە سەرکار، چەوە پێتی ئی ئاین پنهانیە، ئەو کارێک وە دین حەزرەت محەمەد کەن کە مخالف و دشمنی کەن و نەتیجەیل چەس قەیر منتەزرە، قەیر پیشبینی کریای ئەڕا ئسلام دیرتن. ئێسە کە دو پەنجم وەسڵا یە خوەی رەسنتن کە چەکێتن، قودرەتیان فرە لە باندی و ئەهمیەتی کە ئەڕا ئسلام قائل نەوینێت. ئێسە لێری چەند دوارە یە مثال داس، لە تەیرانە لە مانگ رەمەزانە هیچ مسلمانی حەق نیاشتێ روزە خوەری بکێتن، ئەم تەنبیه بیەسە بکردا ئەو کارە، وەلێ مقامەیل دەوڵەتی لە شارگەلی کە هین ئەهل حەق نشین، هیچ وەخت واسرا جرئەت نەکردنەسن تەخەلفەیل ئاشکار، یعنی مەردم ئەهمیەتێک ئەڕا مەرسومات و ئەسڵا مەراسمات و سوننەتەیل ئسلامی قائل نەوینە و یە مشابه ئی ئظهار نەزەرە لە ناو دو راز دەر دڵ تاریخ لە مەورد ئیل بەختیاری و لوڕیەیل هاتیەس کە ئەوانیش وە جوورێک ئەهمیەت ئەڕا وەسڵا موازین و سوننەتەیل ئسلامی لە ناو ئەوانە حەجاب و چشتە قائل نەوینەس و مەجبور بیەسن، فکر بەسە دەورەی ئەحمەد شا بیەسن کە مەجبور بینەسن روحانی بەنێنە ڕا مەنتەقە ڕا ناویان. و یەسە کە ئی ئظهار نەزەریەیلە رەسنتن کە تەئسیر عالمگەلێک جوور نەوروز سورانی و یارەکانی چەنێک بیەسن لە ناو پانەی وەسڵا مناطق کوردنشینە. ئیسە بچیمنە سەر نویسراوەکەی سێ شەمزین هەیدەری. هەر ئەو جوورە لە خزمەتان ئەرز کردم لە ویدیو وەرنگە، یاهو شروع کەێد سێ شەمزین و یا عەلی تەمام کەێد، ک یە خوەی رەسنیتن ئی بزرگوارە لە متەسەوفە بیە و ئیە مۆر ئارم باوەڕیە متەسەوفەس ک دەر سوورەتێ ک 106-7 ساڵ وەرجە لە ئی نووسیان، تاریخ نووسیان ئی نامە، چەکێت نەوروز سورانی گشت رەد کەێت و ئی باوەڕە رەد کەێت و گوبینویچ تەئییدی کەێت، هەر ئەو جوورە ک لە خزمەتان ئەرز کردم. خو نامەکەی چە وەتگە؟ وە قەرارێک، من وە کوردی خوەنم، وە قەرارێک دەفتەر فەرمایش کردگە، هەفتەن و هەفتوانە دو جەنبە دو جەنبە دێرن، دو رویەن، دو وەسرا سوورەت دێرن، دو وەزیفە دێرن، ئەڕا دو دنیا تەعیین بینەس. هەر کامیان چەکە خاون حسن معروفی میباشد، خاون تایوەتمەنی خوەی هەس، خاون ڕێ و ڕچێ خوەی هەس. خو دەفتەر ویشێ هەفتی نمەکان کان گوهرن، هەفتی مەرکەب جرم جەوهرن. ئیسە با بچیمن سرودەکەی ئەو دەفە کە ئی سرودەیلە من دیومە کە درست نەوی، وەتیمن ئیەیە فقط هینە وەگەرد ئەو نیم خشتە جوور ناتێ. وەلێ خو لە واقع درست هاوردێسوی لە ناو ئەو نامە، هەرکی لە ناو ئی هینە دووسی کە ڕا من هەناردیە کە من لە ئەو ویدیوە وەتویم کە پەیا نەکردمەس، ئەو دووس ئەزیزە زامەت، وتم سەیر ویدیوەکە کردی، زامەت کیشاوی ئی ڕام هەناردوی ئی قەتعە شیرە ئیە و لە فرە جێ ئەسەن ناو نەوروز ناتی هە نویسانەسن، دەفتەر ویشتن یا یەک ئەسەن هیچ نەنویسانەس، فقط خشتەکان هاوردنەسوە و لە شوونێک ئەو دووسیچە ڕا من هەناردوی، وەسرا ناو خاون بەنەکە یا خاون قەتعە شیرەکە ناوردی، وەلێ خو لە بڕێک جێ وە هینە نەوروز، وەسرا پاڵ دریاوەسە نەوروز سورانی و 100% باقی شیرەکانیش، باقی وەسرا کەڵامە، یەک دوو گلە کەڵام هینی چاوردێ، نیم خشتی چاوردێ، ئەو ئەوانیچە هەر هین نەوروزە. و یەسە کە یە خوەیان ساینی کردنە. یە لێرە نانە کە هەفت، یە لێرە ئەوەڵ بنیادنان وە ئستڵا یە رەوش خوەنینەوەی تاریخ و جی خوەیان کردن لە ناو دەفتەرەکانە کە دنیا تەقسیم بکەنە ئاسمان و زەوی و ئاسمان وە ئستڵا یە هەفتەنە فەرزی ئەڕای تەسەور بکەن و خوەیان بوونە هەم نمایندەی هەفتەنە زەمینی ک لێرەسەی شەمزین وە پێ ئشارە کەێ، هەم خوەیانی چە کەن لەولایچ ئەو پادشا و هەفتەن کەنە پەت پووس خوەیان، دەر نەتیجە تەمام قودرەت ئاسمان و زەوی لە لای خوەیان جەم کەن. ئەویش وە جەعلیاتی ک لەی 100 ساڵ ئاخرە هین بیەسن، دەسهەڵوەس کریاوەسن. هیچ وەخت لە زەمان سەی شەمزین وەرەو قەدیمتر یا وەرەو دویاتر کە بچیتن لە نەزەر تاریخی، هیچ کام لە دویمانەیل سەید خەریک یاری نەوینە کە دەفتەرێکی یاری لە خوەیان هیلنە جی. ئێسە کە شێریەلی کە دروس کردنە ڕا دەورەی ساک، ڕا دەورەی لە ساک وەیلاوە لە بەرزەنجە واسرا و مەجموعە هینەلێ کە دەورەیلی کە ڕا بەرزەنجە دروس کردنەسن کە ساک لەورە لە دوون و مەولا بەشارەت خەریک بیەسن، ئایەم کردێسە ماڵات و ماڵات کردێسە ئایەم و باوکی بێتە ڕا حەج و داوو کەێتە شوان و هینە ڕای قوروانیە ڕای بێتن قوروانی بکێتە. خولاسە مەجموعەیگ ڕەوایەتەیل فرە فرە بیمانا و بی بنەما و خورافی ساز کردنەس وە دەم مەولا بەشارەت و چوار کەس ک گویا دوونە چوار تەن داشت. هەفتەنی گرد کو بتەی بتەوینن. یە بایەتەکانێ هین بوتن، بتەوین بوتن، اشتباه نویسیاسن ک من ئەو دەفیچ زوان مەفیل نەپلیا بخوەنمێ. بتەوینن، بتەی بتەوینن، هەفتی تەفرەقەی خائن دینن. خۆ ئیە مەنزوری هەر وەسە کە ئرادەی ماکەم دیرن، ئی هەفتە مەنزور هەفتوانە بوود و ئیانەیچە باعث وەسرا هەوەی هین خوەیانیچوە ئی هەفتەیە هینن پراکەندەن متفرقن و خائن دینن وەسرا. هەفتی ڕیشەی ڕەگ بێخ دەرەختن یا دارن، کنەسە فارسی، کە لەیروە هەفتی ڕیشە بوتن، مەسەڵەن تەمین یە دار لە ڕیشەوە تەمین بوت و ئەو قەزاویانە کیە بتوانن ئی هەفتە چە بوون، تەغزیەی جامعە بکەن و هەفتی بەهانەی بی بەقا و بی بەختن، بی بەقا و بەختن. خۆ یەیچە هەفتی هیچ هینێک نە، هیچ پۆخێک نەون وەسرا، چشتێک لە دەسیان نایتن. هەفتی بنچینەی سەنگ حەجەرن، خو سەنگ و حەجەر هەر لەیرو هەر کی هە یەکیکە. خۆ هەفتێگ وە ئەسڵا لە نەزەر ئستحکام یەچە هەم لەیروە کە بوونە وە ئەسڵا لەنگەر کومەڵگا. هەفتی چە بوتن؟ هەفتی خشت خام خاک بەشەرن، زەمینی وە بوتن. هەفتی ڕەنگڕەژ ساحب نەزەرن، خۆ یەسە هەفتی خاون نەزەر و ئەسڵا قانون هین بوتن. ئەلبەتە یە دەسکاری کردنەسن کە هینێ بکەن. فرە لەی نیم خشتیەلە ئەسڵن، ڕەسەنن و هین وەگەرد ئەدەبیات نەوروزە نزیکن. منتها یان دەسکاری کردنە بتوانن چە بکەن، خوەیان لێرە پایەڕیزی بکەن. ئیسە چیمنە ناو نامەکە و دەفیچ شەرۆ فکریم، وەلێ ناتەمام شەرۆ فکریم کە هەر ئیەیچە چەس ئەهمیەت ڕایان نیاشتێ لە ئەو دەورانەی کە نامەکە نویسێ لەو تاریخە. هەفتی چە بوت؟ علمای جێ علم ئەو دەرن. خۆ هەفتێکی کابراگەل ساچوی کە خاون علم و هین نیەن، وەلێ ئەوانان چە ئەو هەفتەیە ساحب نەزەر بوتن. یەسە کە ئی خشتەسە سەی شەمزین استناد وە پێ کەیتن و ئی نیم خشتەسە کە لە خوارتر ئەو دەفە وەتم جعلیە کە درست دەرچی کە جعلی بی. ئیسە هەفتی نمکان کان گوهرن، هەفتی مرکب جرم جوهرن. خۆ هەفتی کە مرکب و ئەسڵا، یعنی باربەر جرم جوهر، یعنی قانونی کە چە بکەن، ئی خاون گوهرگەلە تدوینی بکەن. ئەوەی کە سەی شەمزین وە پێ بشێ قوانین حقیقت کە ئەو ئەسڵا ئایینی یاری ڕاوی هەساویە کە ئەو ئەدەبیات مەذهبی و تمام لە محتوا خارجی کردێ. پەس ئی هەفتە کە هەفتەیە هین بوتن، کە کان گوهر بوتن و هەفتەی مرکب و ئەسڵا جرم جوهر بوتن کە مطیع یا یەک یانە جی 72 بارگا بگرن و یە منظور سەی شەمزین ئی جورە تێرێتوێ کە ئی هەفت زەمینیە، ئی هەفت وە ئەسڵا علمای لە علم ئەو دەرە، ئی هەفت خشت خام خاک بەشەرە وە ئەسڵا لە معنی کلیە بوتە هەفت مقوا چە بوتن، تەنیا بوتە، چوی بیشم، بوتە بارگادار و نەوعێک هین دەماسکنی پیرەکان بکەمە. دەر نەتیجە بوتە دو هەفت، یە هەفتێ هین داشت و ئی تەرە احتمال فرە دری ڕیشە لە هەفتەنخوازەکان داشتوتن. منتها سەی شەمزین یە تەقەیر داوەسن ک وە نەف خوەیان تەمام بوتن. با بچیمنەوە بان کە ئی خشتەیلە خوەندیمن، بچیمنەوە دووارە ئدامەی بیمن. خۆ یەسە کە ئی هەفتە وەتێ دو حسن دریتن و یەسە جایگایان یا دو جایگا دیرن، دو شوون دیرن، دو کارکرد یا کارآمد دیرن. ئەوسە لە خوار هینی کردیمن، ئشارە پێ کردیم. خۆ فرقەی یارسان. حالا ئی دو هەفتە چە بکەن؟ ئی دو هەفتە، هەفتە مدیریەتی و هەفتە وە ئەسڵا سازمانی یا هەفتە کە جی مێردان لە دەوریان وە ئەسڵا سەفبەندی بوتن، فرقەی یارسان وجود بارن. پس موظفن، فرقەی یارسان موظفە وەزایف و فرایەند وە ئەسڵا وەزیفە و پروسەکان ئی دو جەنبە تەشخیص بێن و جیاوە بکەن و وە مەیل و رغبەت خوەیان پەیرەوی وە یەکی لە ئی دوانە، لە ئی دو ڕێ، یە ڕێ هەڵوژن، یا ڕێ هەفتوانەیل یا ڕێ هەفتەنخوازیەیل. خۆ دەفتەر دوارە یاری زوور نیەن، ڕازیمەنیەن. یەیچە هەم چەس ئی نیم خشتە درسە لە سرودەکانە شێخ ئەمیر هاوردنەسە، لە کەڵامەکان شێخ ئەمیر. ئێسە، ببەخشن، نەوروز سورانی. ڕازیمەنیەن. یە هەر ئەو هینە گوبینوە بیە کە من هاوردمە وەتم هینێ بکەم بخوانم، وەلێ خودی هینەکە کەفتەوە وەردەسم، PDF کتاوەکە، لە کتاوەکە خوەندیمێ. ئێسە کە ئەو هینیچە تەرجمە عەبدولڕەزاق هوشەنگ مەهدەویە، کە گوبینو، سەفەرنامەێ ژوزف ئارتور گوبینو، 3 ساڵ لە ئاسیا، و عەبدولڕەزاق هوشەنگ مەهدەوی تەرجمە کردگە. کەسێک تریش تەرجمە کردگە، وەداخەوە فرە لە کیس داگەسە، ئێسە ناوەکەی لە یادم نییە. ڕازیمەنیەن، یاری وە زوور نیەن، ڕازیمەنیەن. نە جای گەزافەن نە مردەڕەنیەن، بایدەرگێتە وە لطف خواجەم گەدا قەنیەن، هەر کەس بزانۆ دانم چەندینیەن، جملە قەواسان چشتی هەنیەن. کورفامان گرا وە سینەشان گەندیدەن، گەندیەن، گەنیاد، دووسیمان چینەش سەرهەمبەنیەن. خۆ یەنگ ڕەنگان ڕاسی، واسە ئینە لە وەخت خوەی وەگەرد هینگەلێک تر، بەنگەلێک تر لە نەوروز سورانی هینێ کەیم. وەلێ مهم ئیەسە کە سەی شەمدین لە ئی خشتە استفادە کە یاری وە زوور نیەن، ڕازیمەنیەن، کە یە فەلسەفەیەکی سازمانی و واسە ڕەمزوارەی اتحاد کوردەکان بیەس لە کل تاریخ کە وە ڕازی، هەر جورێ کە لە دەورەی پادشاهی دیاکۆ ڕەنگ دێتوە، وە ڕازی خوەیان قسە کەن، قسەیان وەسا دیاکۆ هەڵوژنن. و یەسە کە وە ڕازیمەنی، وە زوور نە، یەکی شمشێر بریتە دەس و ئەوەکان کیشتە ژێر وەسرا کونترول خوەی یا سوڵتەی خوەی. خۆ یەسە. وەگ لە مەورد وەتێ هەفتەن ڕاجە وە پیر، دەفتەر ویشی نیازش زاتەن 4 کاس دەرهەم. خۆ داود دەلیل بی، سپردش وە جەم. یە هینە، ئی هینیچە با بچیم یە تماشای بکەیمن، یەیچە دەس هەڵوەسە یەسە. خۆ ئیە لە داوو هاوردنەسە، واسرا یا نانەسە دەم داوو، یە خوەی ئی قەتعە، واسرا ئی قەتعە سرودە لە چەندین سرودە وە وجود هاتێسن کە بەشی کەێ ڕەسەنە، متا ئیان تەمام قاتیواتی کردنەسن ئەڕا مەنزوورەێل تایوەت خوەیان. خۆ بێگاوان گاوێ، بێگاوان گاوێ ئیە هینە، ئیە واسرا موور ئبراهیمیە لە ئی تکرار ئی سەربەنە، موور ئەوانە واسە. هەر وەخت ئی جورە تکرار بی، معلومە لە ژێر دەس ئبراهیمیەێل گوزەر کردێس ئی سرودەێلە. بعد گاو بێگاوان، بێگاوان گاوێ. یە لە مەورد سازمان دەیە ئی بڕێگ لە خشت و نیم خشتەکان ئی سرودە هینە ڕەسەنە. منتا ئیە لێرە هینە، مەسەڵەن، وەخت داوو خوەی قسە کەێد، مەسەڵەن، ئەڕا نمونە کە جەعلی واسە وەکو ئستدلاڵێک یا ئارگومنتێک ئەڕا جەعلی بینەکەی، تماشا ئێرە بکە کە هین بکەێتن. خادم داودن دەس وە دامەنگیر. ئەلان تماشا کەیتن کە خوەی لە مەورد خوەیەوە وەی جورە قسە ناکەێتن. تەکبیرچی باتن بنیامین. خو لە مەسەلەن بنیامین چووکە باتن چەویشە تەکبیر لە دینگەل واسرا لە ئسلام یان بیشیتن ئەلاو ئەکبەر. وەلێ خو تو لە ئێرە وشی چە مەسەلەن تەکبیر، ئەویش تەکبیر ئەڕا زاهرە ئەلاو ئەکبەرەکە وەخت لە ئەو دنیا یا لە بعد از مەحشەر و ئەو تەعبیر خوەیانە، خو تو چیتوە لای دەس ئەلا، خودی احتیاج نیە تەکبیر بیتن. در نتیجە یە تەکبیرە، یعنی شور و مشورەت کە لە فرە جێ کردنەسە تەکبیر و سوء استفادە لەلێ کردنە. خۆ یە لە ئی سەردەمە احتمال فرە دێسن یاریگ لە کار نیوت. یەسە کە فرە چشتین کردنەسن. لە یە جێتر هاوردین کە زانم دوینم وە کە داوو خوەی لە مەورد کەسێک تر وە دو سێ هینە، دو سێ نسخە بی ئیە من ناوردم. یەسە پیشڕەو وە داود. خۆ لەورە داود خادمن، خادم داودن، لێرە پیشڕەو وە داود چلانە وە شوون. خۆ تماشا کەیتن چە داود لە مەورد داود وە قسە کەی، یانە خوەی ڕەسنێت کە جەعلیاتە. پەرچین ئەڵماس حەق وە دوونە دوون. خۆ پەرچین ئەڵماس حەق وە دوونە دوون، یانێ چە پەرچین ئەڵماس لێرە مەعنی چ ڕەبتێک دیریتن وە ئیە و حەق وە دوونە دوون، مەنزوورتان چەس لێرە؟ ئێسە کە ئی جورە بتوای شیوە بکەیتن کە لە وەخت خوەی شیوە کیمن و ئی جەعلیاتە معلوم دێتن. متا ئیە نیازش زاتن، خۆ ئەسڵەن ئی خشتە وەگەرد ئەو خشت بانگە هیچ ڕەبتێک پێیان ناکەێتن. بعد لێرە وەگەرد ئیا کە معنی پەیا ناکەێت. خۆ ئیمە لە ئەو ویدیۆکانە لە مەورد هینەکان، خشتەکان، پەیوەند خشتەکان، کەڵامەکان شێخ ئەمیر و نەوروز سورانی وە ڕوشنی دیمن هینەکە، لوژیکە دیدگاکە ئەڕامان دەرکەفت، توانستیمن هینەکانیش، اشتباهەکان یا دەستکاریەکانیش دوارە ڕاسۆ بکەیم. نیازش، ذاتەن چوار کەسە دەرهەم، داود دەلیل بی سپورتش وە جەم. تماشا کەی لێرە هەم دوارە داود دەلیل، یە سێ دەفە داود لە مەورد داود وە جور سێوم شاز قسە کرد. ئێسە کە نیازش ذاتەن یە چوار کەسە، یە ئی نیم خشتە لە بەنێک تر ڕەسەن هاوردنەسە، یە مەنزور ئەوەسە کە سیاریتەن وەگەرد ڕەمزبارە لە وەخت نویسان ئایین یاریە، کە یانە هەر چواریان چە بکەن، فکر خوەیان بخەنە سەر یەک و بتوانن ئەو چوار کەسە وە ئەسڵا وەکو یە واحد، وەکو یەک پەیکەر زاهر بن، نە وەکو کەسگەلی کە متناقض یا متضاد وەگەرد کەسگەلی کە خەریک هاوسەرین و پلان هاوگامی ڕشن. واسە فرە لە یانە جەلیاتە، ما ئیە فرە فرە مهمە، فەلسەفیە و لە هینگەلێک تر هاتێسن کە بنیام مەغز جام، جام مەغز بنیام، رابطەی فەرد دانا وەگەرد جەمە، وەگەرد جامە، جەم جەهاننمای کومەڵگا، کە مەغز بنیام بی لەو زەمانە، یاری ئەو زەمانە، ئەفکارەکەی، تئوریەکەی وە ئەسڵا، یە چشتێ پیشگامیەکەی هین بنیامین بی، کە بنیامین بیە مەغز جام و جام مەغز بنیامین، کە جام بتوانێتن بنیامینگەلێک باروەر بکەێتن. و یە لە هینێک تریچە لە یەک یا دو بەند تر هاتیە و یە فرە فرە مهمە کە رابطەی بین فەرد و مدیریەت، داناگەلێ کە سەرسوڵتانەیلێ کە لە باروەر بن لە کومەڵگاکە و وەگەرد جام جەم وەگەرد ئینە چ رابطەی پەیا کەن کە جام لە سەرسوڵتانەکان وجود بە و سەرسوڵتانەکان لە جام بتوانن جورێک جامە هدایەت کەن کە سەرسوڵتانەکان بار بارن. یا یەک ئنسانەکان گەشە بکەن، شکوفا بن، باروەر بن ئەڕا سەرسوڵتانی. خۆ، یە داود مەشهورەن کل کەراماتش، یە وەستەنی ئەو جەم ماڵ و میراتش. خۆ یە لە هینێ کە هاتێسن کە لە کەڵامێک تر هاتێ، من کەڵامەکە ناوردم خاتر ویدیۆکە فرە تویانی و نەوتن. پەس یە لەورە مەنزور ئەوسە و کەڵامە ئەوسە کە داود خوەی وە شوون ماڵ و هینە نەوی، بەڵکە تەمام زندگی خوەی وەقف کرد ئەڕا وەگەرد موسی و بنیامین ئەڕا خزمەت وە کومەڵگا و هدایەت جنبشەکە و رساننیچ سەرەنجام شا هەڵوژانن و دیوان ئاشکرا کردن. و یەسە کە هینە، یە مەجموعەیگە کە فرە رەسنتن کە داوو هەڵا سەدەسەد ناو مستعارە کەسێکی فرە فرە مهم بیەسن و مەردم ئومێد پێ ئەکردن وەختێ هاتیسە پاڵ جمشتەکە و دەورانە، جمشت یاری ئەو دەورانە. پیشوایانە فرقەی هەفتەن مەستەرە هین بن، مەستەرە ئەنجام ئمور حەقیقەت بن. خۆ یە مەنزور ئەوەسە کە ئایین یاری یا قوانین ڕاوەی هەساوی تەدوین بکەن، ئەوان وە دەس ئەوان بوتن. بایەد لە مەزهەب خوەیان وە ئەندازەی لازم چە بوتن، بەڵەد دنیا بن. لێرە چەکە بەڵەد دنیا نە دین، لێرە ئەسڵەن دینیگ لە کار نییە، بەس سەی شەمزین لەسەر دین نییە، هەرچەن وە ئەدەبیاتێکی دینی نویساوەسە. پەس مرید لە حەد ئمکان ئەو جورەک دانا بن لە ئمورات دنیەوی، لە ئمورات وەسڵا لە نەزەر سیاسی و ئجتماعی و وەسڵا ڕەوانشناختی و لە گشت بوعدێلێک لازم چە بکەن، ماهر بن، دانا بن، توانا بن و بتوانن مرید وەسڵا هەر ئەو جورەک لە خزمەتان ئەشکم ئەو جاریش لێرە وە هاووڵایەتی خوەی. ئینی کە ئەدەبیاتی مەزهەبیە. پەس دە نەتیجە یانە وەختی کەسی کە ئی جور مشەخەساتی داشتن، معلومە کە بایەتەکانی هەڵوژیەتن و یە ئرسی، کەسیگ ئرسی ناتوانێتن ئی شرایطە داشتوتن کە بەڵەد دنیا بوتن. بعد ئەوان، منظور مریدەکانە، لە ئاداب و ئاداب مەزهەبی بە ئەخلاق کنن. قانون و ئەوامر مقررە حەقیقەت ئەنجام دەهن. بە صراط مستقیم باشن. خۆ یە خوەی معلومە کە هەفتەن خوازەکان احتیاج وە ئی چشتەنە، یانە هینین، ڕێخوەشکەر و قدرەت، وە دەسکردن قدرەت، یا وە دەسکردن میراسەکەی نەوروز سورانی، تەیمور بانیەرین و یارانیانە، یە ڕێخوەشکەرە وەرە ئەو فیلەیل و نەهەنگەلە احتیاج وە ئی ڕانمایی و ئەسڵا ئاغایانە سێشەمزیە نیاشتن. قانون و ئەوامر مقررە ئەنجام بیەن، خۆ ئیە هین بکەن، ئی شەخسەیلە، مریدەکان لە نەسیحەت بکەن، لە ئەمورات و ئەسڵا ڕەو ڕەوش با ئەتڵایان بکەن، قانون و ئەوامر حەقیقەت ئەنجام بیەن و وە ڕێ ڕاوەی هەساوی، سرات مستقیم، ڕاوەی هەساویانە گشتی ئی هینە لە ئەدەبیاتە مەزهەبیەکەی لاوەیتن، هەر چوتە سەر ئەوەی کە لە یاری ڕازیمەن قسە کەی و یاری لەبان ڕاوەی هەساوی بکەیتن. یە دەور یاری لەبان ڕاوەی هەساوی بویتە سەر. خۆ، ئیە، ئی کەسەیلە وە ئەندازەی تواناییان بوون، ئی پیشوا، کەسەیلی کە مەسنەد و ئەسڵا لە جەم هەفتەن قەرار گرن، وە ئەندازەی لە ئەمورات و ئەسڵا سیاسی و ئجتماعی و جامعەداری، ئدارەی جامعە، هین بن، وارد بن کە بتوانن نەسیحەت مریدەکان بکەن، ئاداب و ڕەو ڕەوش نیشانیان دەن و قانونەکان و ئەوامر و ئەسڵا ئایین یاری چە بکەن، ئەنجام بێن و ڕەوش درست زندگی بکەن یا ئەخلاقمەند زندگی بکەن یا لەبان ڕاوەی هەساوی زندگی بکەن. ئێ مەنزور ئینە، مەنزور پیشواوەیل کە مریدەکان وە ئی هینە، وەی شیوە بارن و هدایەت بکەن. ئەوەڵەن، جەوز خوەی و جەوز مرید وە مقام هەفتەن بسپاریەت. خۆ یە لێرە دروو حەزەرات هەفتوانەی لێرە فاش بوتن. خۆ جەوز وەختی قەرارە ئەیرەکەن یە هین مەزهەبی داشتوتن، مەفهوم مەزهەبی داشتوت، پەس جەوز خوەیان، ئەیرەکەن، مەنزور پیشوار هەفتەن بوتن، هین خوەیان و مرید چە بوت؟ ئەڕا هەفتەن بسپارن. خۆ یە هەفتەن ئەڕا هەفتەن بسپارن، یە 100% ئەو معنی نیە. مەنزور لێرە کە دار و دەسەی هەفتوانەیل بوتن، جەم وەکیل چە بوت؟ هەفتەن بوتن. کە ئیانە چە بوت؟ مرید ئەڕا هەفتەن سەر بسپاری. لێرە سەرسپاری لە ئەو مانێ و ئەسڵا مەزهەبی کە ئیمڕووژ ڕایجە نیە. یە کە بەیاوبەس بکەن. جەم وەکیل هەفتەن بوت. وەکیل چە بوتن؟ پیشواوەێ کە خاون زانایی و توانایی منتەبق وە دەوران یا وە ڕووژن. خۆ، ئێسە جەمەکان وەکیل هەفتەن بوت. سەرانە و نیاز ساڵانە لە عشق هەفتەن تاویل جەم بیریەت و قانون حەقیقەت ئایین یاری. دوارە لێرە قانون حەقیقەت لێرە مەنزور چەس؟ قانونی کە ئەو پیشواوەێلە مقەڕەر بکەن. پەس لێرە چی یە دروتریان کەفتە دەیشت کە ئی حەقیقەتی کە ئیان لەلی هیندن دەمدەن و پیراون حەقیقەت و ئی هەمکەی عنوان وەسڵا پڕ تەمتراق وە قەوڵ فارسەکە، پڕ ڕەنگ و زەرق و بەرق ئەڕا خوەیان بنەکە، قانون حەقیقەت قانونی کە بەشەریەل دانای کومەڵگا چە کەن، تعریفی کەن، باس لەسەری کەن، تعریفی کەن و تدوینی کەن، یا یەک لەسەر هین کەن، توافق کەن و بوتە قانون. و یەسە کە دوارە هەم هین و هەر وە ئەو هین مەزهەبی خوەیە، ئەدەبیات مەزهەبی خوەیە وە مەسارف جەم برەسێت. خب وەخت ساڵانەس و مەسارف جەم ساڵانە، یانە معلومە کە ئی وەسڵا رسومات هەر جمە نەزر و نیاز بایە بکەن و نازانم کەڵام خوەنی داشت و فڵان و بیمان، یانە نیە، نیاز سەرانە و نیاز ساڵانەس. تاکس وە ئنگلیسیەکەی و بڕێگ لە زوانەکان سکات وە پیشن و ماڵیات لە مەنتەقەیل عەرەبی و ئیران. خۆ یە مەنزوور ئەوەسە کە فکرم رەسەتن لە هینە دنیای ئیسلامە خمس وە پێ بیشن. راجە وە جەمع هەفتوانە دەفتەر بیشتن. خۆ یەسە چتوە سەر هەفتوانە. تا ئێرە چە بی؟ هینە ئەو جەنبەیە هەفتەنە خستە وەر باس، ئیسە هەفتوانە. هەفتی بەرات دار فانی بوەرن. خۆ ئیە چینە سەر لە ئەو کەڵامیکە، لە ئەو سرودێکە کە هاتیە، ئیە هینە جعلیە، مەنزوور هەر وەسە کە یانە ئمورات دنیوی وە دەسیان بوود، دەر سورەتی کە لەبان لە یاری رازیمەن قسە کریەتن. خۆ وەختە رازیمەن بوود، یانە توانن ئی بەراتە، مەردم توانن ئی بەراتە پیشکەش وە خوەیان بکەێت، بچوتە ناو بەش هەفتەنخوازەکان. ئیسە کە ئیسە لێرە هەفتەن هینەکان چەنێک چجور لەلیان قسە کردن، ئی حەزراتە کە هەر لە دەورەی سوڵتان سەهاک و ئی دینە هاوردنەس و ئی دینە سەهاک دی دو دەسی تەحویل ئیانێ داوەسن، هەر درستی کردێسن، ڕێک و پێکی کردێ، یا وە قسەی بازێک دوارە بازسازی کردێس، چە کردێسن، داوەسە هەفت مناڵەکەی خوەی وە ئستڵا. یا لە شوونێک تر، لە مەجموعە جعلیاتێک تر، سپاریاوەسە ئبراهیم. ئبراهیم هەر وەرجە لە یەکیچ سەهاک بکەێتە جینشین خوەی، هە شا بیەسن، بێتە شا ئبراهیم. ئێسە لە قەدیم تا هاڵ، یانێ هەر لە قەدیم، لە دەورەی، حاڵا ئی قەدیمە نەنویسا، وەلی خۆ یە لە شوون پادشاهی سەهاک، یانە بەیاوبەس وەل، هەر جورێ کە لە چەن دەفتە ئیستفادە کردیم، وەل باوەیارە ناکەن و چن کەفنە لوو شێخ سەفی و نەسڵ، مناڵەکان ئەو، بیمانێ ئەو و تاریخ هاوبەش وەل ئەوانە درست. ئێسە کە لە قەدیم تا هاڵ خودسەرانە رەفتار کردنەس، حاڵا خوەیان زانن تیەن بوونە بەشێگ لە فرقەی یارستان یا ناون. خۆ دەفتەر هەم دوارە گەلەی بی شوان نەڕە فاڵان برد. ئەو دەفە یە فەراموش کردیم کە تەکمیلی بکەیم وەگەرد ئەوەیە. خۆ ئیە ئی گەلەی بی شوانە یە نیم خشت لە یە بەنە لە دەورەی شاخوەشین. حاڵا من هینەکەی ناوردم بەنەکەی وە خاتر ئەوەی کە ویدیۆکە فرە تویانی وە نەوتن، ئەو بەنگەریچە وەخت کافی بوود و ئەندازەی کافی لە سەریان شیکاری بکەن. گەلەی بی شوان نەڕە فاڵان برد. پەس خودسەرانە ئی حەزەرات خاون 10-15 زاتە خودسەرانە رەفتار کردنەس، نەزم و سەر و سامانێک نیاشتنەسن واحدەکانە، هەر واحدێکیان، هەر خانەیانیان، سکتیان، فرقەیان چە بیەسن سەر وە قودرەتدارێک لە دەورانێک بینەسن، حاکمێک، سەر وە حاکمێک بینەسن. پەس چە بیەسن ئەوقەرە ئۆرزە و نازانم هین نیاشتن، هەر ئەو جورێک لەو کەڵامە جورێک نەخشیان تەعیین کەێ کە ئەنگار مقەوان. خۆ ئیانە هین نیاشتنەسن، ئۆرزە نیاشتنە، مایە نیاشتنەسن کە خانەدانەکان خوەیان وە قەوڵەکە خوەیان مریدەکان خوەیان چە بکەن، ئنسجام بیەن و چینەس بینەسە مرید، گەلەی بی شوان بینەسن، مریدەکانیان خاون نیاشتنەسن، سەرکردە نیاشتنەسن، ڕانمان نیاشتنە، واسرا قانونگوزار نیاشتنە، چە کردنەس؟ نەڕە فاڵان بردیەسە، یانێ حاکمگەل یا هینگەل سەردەم ئەورە بردنەسیان، تەشویقیان کردنە و بردنەسیان لە خوەیان، هەر جورێ کە لەی سەردەمە جمهوری ئسلامی نەکبەتە اتفاق کەفتێ کە فرەیان ئەسڵەن بەرعەلەی یەکان شورانویان، نازانم، تەنیا ئی دەورانێکە لە مقابڵ من ئتحادێک پەیا کردنەسن، وە قەوڵ هین، قەوڵ فارسەکە، مریدەکان جوور سەگ و پشی ناپەڕنە یەک، تەنیا وە خاتر نەقدەکان من بیەسن. و ئەلا وەرجە لەوە هەمیشە شعر بەرعەلەی یەک نویسان و مەقاڵە نویسان و ئەو میدیاگان یانە پڕ بی بەرعەلەی یەکان کە ئیەی مکان کرد کە هینەکان، کەڵامەکان ئەو تەرەف جەعلیە ئەوە کە یەک مکان کرد. وە هەر حاڵ، یەسە کە ئی حەزەراتە کە لە ساڵ 1312 یا 13 ئەوەڵ خورداد، یە وەزیان بیەسن، خودسەرانە ژیانەس وەرجە لەوە، ئەو قەرە مایە و هین نیاشتنەسن، وە ئستڵا، سەررشتەی سەر و ساماندەهی و مریدەکان خوەیان نیاشتنە، چە کردنە؟ گەلەی بی شوان، مریدەکان جوور گەلەی بی شوان بیەسن و حاکمەیل دەوروەریان یا یەک مەلا و هینەکان چە کردنەسن؟ تەشویقیان کردنە بردنەسانە سەر دین خوەیان کە معمولاً ئسلامیش بی. پەس هەر کەس بتەوە و رغبەت وە ئستڵا یە، وە مەیل و ئارەزوو خوەی هەم دوارە لێرە تەئکید کردن، یاری رازی مەنن، مایلە قانون مقرر حەقیقەت رەفتار بکەی و عشق هەفتەن قەدەم دەر حەقیقەت بنێتن. خۆ وە عشق هەفتەن لێرە کە بتوایتن وە قانون مقررە کە هەفتەن هینێ کردێ، تەدوینی کردێسن، باس لە سەرێ کردێ، تاریفی کردێ، مادەکانی چە بکەن، هەر کەسێک بتوای وە مەیل خوەی ئی قانونە قەبول بکەی. قانون چە؟ یاری، یە بوتە ئایین یاری کە لەبان رای حەقیقەت چە بکەێتن، رای هەساوی، بتوانن وەگەرد یەکە ئتحاد پیا کەن و وەکو واحدێکی ئجتماعی بتوانن یە دەور یاریە منەزەم داشتون و سەرکردەی یەکسەر بیوت و کومەڵگاکەیان یەکسەر بیوت. و حالا نەوروز، شعرەکانی، کڵامەکانی رەسنە کە وە شوون پادشای هینەس. متەیدی، سەی شەمزین ڕێ خوەش کەی کە خوەی بوتە پادشا. لێرە قسەیگ لە پادشا ناکەی. قەدەم لە ڕێ حەقیقەت ڕاوەی هەساوی هەرەوە، قەدەم لە ڕێ حەقیقەت یعنی ڕاوەی هەساوی لەی ئەدەبیات دەفتەریە و یە ئەدەبیات مەزهەبی و مەخسوس سەی شەمزینە کە ئی وەرەقە بەخشێکە لە ڕێ خوەشکردن کە 3 ساڵ دویاتر، وەسە 1315 کە وەگەرد دویەت حاکم گوران لە قەڵخانی هین کرد، ازدواج کرد و قودرەت قەڵخانی کشتە ژێ مل خوەی یەواش یەواش. هەر کەس وە ئی قانونە هین کرد، بەیاوبەس کرد چە بکەێتن، هەفتەنخوا باشد، پەس جز چە هەفتەنخوازگەل بن. پەس ئیە جز هەفتوانیش نییە، پەس جز فلان خانەدان نییە، جز نازانم ئەوانە نییە بتوان سەر لەرزە بکەن و لە ڕێ حەق ریازەت بکیشن و سالک بن. پەس یە قانونە، وە ڕوی قانون سەنگ وەزهاوەر کە چەن سرودێکی ماسن کە جەم 40 تەن مەسئول وەسڵا نەهاد قانونگوزاریە و یان چینەسن ئەو بەشە لە سرودەکانیش هین کردنەسن، کرمژن کردنەسن، خەراوی کردنە، تەنیا چەن خشتە لیان ماسن، وەلی خۆ وە ڕوشنی ئەو چەن خشتیشە معلومە کە جەم 40 تەن چە بیەسن، قانون ئەساسی وەز کردیەسن، سەنگ وەزهاوەر. خۆ ئیەسە کە ئیە معلومە کە ئی قەراردادە قەراردادێکی ئجتماعیە، قەراردادێ گرێبەسێکی کومەڵایەتیە سەی شەمزین و ئەدەبیاتێکی مەزهەبی زوان. چ پیشوا و چ پیر وە قەرارێ کە ویشیا قەبول داشتون ئی وەرەقە ئمزا بکەن، و بعد چە قانون و تەکالیف خوەیان چە ئەنجام دەن. فکرم رەسە یەکە زەیو گرتە ئەنجام نمایەت. یا یەک 100 دەرسەد یە چشتی بۆ جوستە کە ئەو تەکالیف خوەیانە وە ڕوی قانون چە بکەن، ئەنجام بیەن. و هەر کەس هەفت تەن خا، ئیە کە نەماوەسن، هەفتوانە خا خوەی زانێ. خۆ ئێسە هەفتوانە خوازەکان خوەیان زانن ئی وەرەقە ئمزا کەن، هینە، وەسڵا سەرکردەگی مدیریەت هەفت تەن خوازەکان، هەفت تەن خوازەکان قەبوول کەن، بکەن، ناکەن، بفەرمان، هەر بچن ئەڕا خوەیان ئەلی ئەلی بکەن. خۆ، یە یالی تەمام ئەوەڵ خوردادین. خۆ، ئێسە ئیمە ئی هینە، ئی وەرەقە وە رووشنی وە پیمان ویشتن کە تا ساڵ 1312 یا 13 وەزیەت چوی بیەسن و هەفت تەن خوازەکان یەک گزینەی کامڵەن رووشن بینەسن کە سەی شەمزین وەکو یەکی لە مەسنەد نشینیەل یە بەش لە هەفتوانەیل نەتوانستگەسن نکولی لەلی بکەێدن. و یەسە کە وە تەمام پیچ پلوچەکانی و ئەدەبیات مەزهەبی و چە کردسن، تواستسن ئەو ئیدە، ئەو جەهانبینی هەفت تەن خوازەیلە چەکێ وە نەف خوەی تەقەیر بێتن، کە بتوانێتن چەکێ ئەو جورێ کە دیواری و جورۆ دەسڵات بێتە دەس و چون ئەو پیشوایل کە قەرارە قانون وەز بکەن، بگرێتەوە. ئێرەیچە هیچ نەخشێک خوەی جوور کەسێکی کە یەکی لەو پیشوایلە بووتە دەرناخێ، بەڵکە خوەی جوور کەسێکی هەفتوانە حازرە ئی مدیریەت هەفت تەن خوازەکان قەبوول بکەێتن و داوەت لە باقی هەمتاکان خوەی و هەم سنخەکانی و باقی فرقە و هینەکان وەسڵا هەفتوانەیی کەێتن کە بانە ژێر باڵە هەفت تەن خوازگە. و جاڵب یەسە کە ئەی هەمکەی هینیە لە خشتگەلە هاوردێسە. یە خشت لە یە سەی، نە لە سەردەم خوەی، نە لە سەردەمەیل وەرینە ناوردێ یە جوملە، یە نوکتە کە بکەیتە مەبنای قسەکانی، سەنەد قسەکان. و یە خوەی رەسنێتن، خوەی وە رووشنی رەسنێت، ئیمڕووژ حەزەراتی ئیمڕووژ نەبای رویداری بکەن و بزانن چەنێک لە کوورە هاتنە، چە بینەس و چەنێک مایە داشتنەسن کە هەتا خود سەی شەمزین جوور مقوا تەوسیفیان. ئیسە وە ئی هەمکەی ئەدایانە. خۆ خود سەی شەمزین حەیدەری یا ئی تاریخە وەی جوورە باس کەێدە هەفتوانە کە ئەوقەرە عورزە و شعور نیاشتنەس، ئایمگەل دەوریان جوور گەلەی بیشوان مەنگە. وەلی چە دەور 11 ساڵ، حاڵا، 1323 یا 22 ئەو نویسراوەی، ئیسە دەقە لەوە نەزەرم نی، 82 سەفەس یا هەرچی دو بەشە و چەندین دیارە چەندین جار دەسکاریشی کردنەس. چە کەتن لەورا یانێ خاموش تێتە ئاراوە و سەی فەرزی تێتە ئاراوە کە چەو شێخ ئەمیر واز کەێد. سەی براکە بووتە چلتەندار و چەو کەسیگ جوور نەورووز سورانی نە تەنیا چەوێ واز کەێد و نە تەنیا نەورووز سورانی بێوینە، یا ئەوروپایچ بێوینە، چەکە وە کەلب کەمترین یانێ خاموش معرفی کریەێد. چەنێ بێوژدانیە. چەنێ بێوژدانیە یە فیلسوفی کە نمونەیش لە ئەوروپا نێریتن باریتن لە قاڵب دەوریشی وەسڵا عنوان یا عنوان سەو بیتن. چەنێ بێوژدان بینە ئیانە، ئی مقاوەلە سەر بینەسە یەکی خاون، باوکەوران گەسەی خاون، یەکی شەش هەفت زات چێسە پەپووس و شعرگەل جەعلی. شێخ ئەمیر مرید سەی فەرزیە، هەر لە داقوق لە نزیک کەرکوک سەر خوەی هەڵگریتن ئەڕا شەمن سەی فەرزی تێتە ڕا مەنتەقەی سەحنە. من نازانم ئی حەزەراتە چوینە بایەتەکان. حالا وە سەر ئی هەمکەی کە دەورەی ئی ئامیرزە نەماد، من نازانم ئی هەمکە دکتر و پرفسور و فلان و بیمان تێرن، هین کەن، لە ناو خوەیانە بەرز وەکەن، چوار دەنە شعوردارە تیان نیە بژێ. ئەی تاریخ جەعلە، بان لە سەر نووە دووارە خوەمان بناسنیمن. ئی تاریخمان سەرڕاس وە بکەیمن، ئی ناسنامەی خوەمان سەرڕاس وە بکەیمن و ئەڕا مناڵەکانمان، ئەڕا نەسڵەیل ئایندە، یە چشت ئعتبارداری، یە هویەت ئعتبارداری، ناسنامەی وەسڵا قابل پاڵپشت ئەڕایان بیلیمنە. خەریکن هە جەعلیات لە جەعلیات و جەعلیات و جەعلیات و ئیسەیچە چەن مێدیا خستنەسە کار، جاشەکان دەور تەکیەکانیان. یە دەنگ نازانم یارسان و ئەوە نازانم میلکان یارسان و مساحبەیگ وەگەرد ئوستاد هینە دویەکە ژنەفتم، ئوستاد موسیقی و کەڵامەیل، وەسڵا مەقامی کە ئاغا ئیمە لە گەورەکانمان ژنەفتیمەسن کەڵام بەیانیاری، هینە، سولتان ساوک خوەی خوەندیەسێ وە پیشبینیە سەی براکەس. ئاخە من نازانم با ئنسان ئەسڵەن ئۆقەی تتن لەی سەردەمە ئاخی وە چوی باید بتوانین وەی جورە وەگەرد نەسڵگەلی ئیمڕووژی و نەسڵگەلی ئایندەتان بتوانین بەرخورد بکەین و ئی جەعلیات 100 ساڵ ئاخرە بتوانین دوارە، هەم دوارە وە پێ ئزافە بکەین و ئەڕا نەسڵگەل بەعدی، ئەڕا مناڵەکانتان بیلین. وەهەرحاڵ وە رووشنی قسەی سەی شەمزین حەیدەری، دی هین کەسیگ تر نە، قسەی من نییە، قسەی یە نویسەندەی خارجی ک وە زوان و رەسم رسومات بوومی ئاشنا نەویە، نییە. قسەی کەسیگ ک خوەی یەکی لە مەسنەد نشینیەل یە بەش لە هەفتوانەیلە. چشتیگ، مشەخەسەیگ، تایوەتمەنییگ لە ئەوەی ک ئیمڕووژ وە عنوان وە ئەسڵا مەزهەب ئەهل حەق و نازانم عەلی ئەلاهی تا ئیمڕووژ معرفی کردنە، لە ئەو کاغەزە کەفێتە وەرچەو. لە جییگ هاتگە ک عزوەل بایە حتمەن سوور داشتوون، عزوەل مەسەڵەن یا مریدیەل بایەتەگانێ سەرسپردەی یە سەی بن، سەرسپردەی چە؟ هەفتەنخوازیەل بن، یانێ سازماندهی بن لە ژێر مدیریەت هەفتەنخوازیەل، میراسداریەل نەورووز سورانی بیوینە و تەیموور بانیارانی ک شایستەی مقام شاهی بیە. لە هەرچیگ سروودە داشتگە و قسە داشتگە، تەنیا دووان یا سێیانێ تاورەیگ من بەڕەسی کردوم و نیمە ساق مەنگە. باقی گشتی جخانەدانی و نازانم عەلی عەلی و داود دەردەمەن و ئەسڵەن چشتگەلێ کە ئەسڵەن ئایم توایتن هەرچی لە دەمێ بایتن و ئی بێوژدانیەلە ک ئی میراسە وەی جوورە وەپێ کردنەسن، هەرچی لە دەمێ بای وەپیان بیشن. هەرما کەودەنگەلیکیچ پەیا بن و سەرەڕای یە 20 ساڵ ئیمە هین خەیمنن، ڕاسیەکان خەیمنە وەردەس و لە ئی 3-4 ساڵ ئاخرە وە شیوەی ک چڕ و پڕ، ئینتەنسیڤ وە قەوڵ ئینەکە، دیریمن وە ویدو وە گشت ڕاسیەکان ک نەوروز کی بیە، تەیمور کی بیە، شێخ ئەمیر کی بیە، خەیمێ وەر دەسیان و وەر چەویان، هەرمە کەودەنگەلی کە این بن، پیا بن شێخ ئەمیر مرید سەیفەزی بیە. نازانم دەوریش نەوروز، دەوریش سەیبراکە بیە. تەیمور شیت سەیبراکە بیە. ئومێدوارم کە قسەکان سوودمەند بوود و دڵنیایی وە ئەزیزگەل هەفتوانە وە دڵیان نییە، وەلێ من روی قسەم وە کومەڵگای کورد وە گشتیە، چون زوانەکە کوردیە و ئیە تازە یە کاناڵ یوتوب واز کریا وە ناو ئاکادمی فەلسەفەی گوران کە ئی ویدیۆلە لەورە پەخش بوودن و من هەوڵ دەم کە بەن وە بەن و خاڵ وە خاڵ دەفتەرەکان قسە خوەم لە سەریان بکەم تا ئەورێک دانایی و تواناییم رەسیتن ئەڕا نەسڵیەل حاڵ و ئایندە، وەسرا شیکاری لە سەریان بکەم، بکەمیانە مادەی خام، مادەی خام ئەڕا فکر وەکردن نەسڵەیل ئایندە کە بتوانن هینەکان، خامیەکانی، خەوشەکانی لا بوەن و گەوهەرەکانی، قسە خاسەکانی بکەنە گەوهەریەل جەلا دریا وە قسەکەی نەوروز سۆرانی، بتوانن لە ژیان خوەیانە وە کارێ بارن، بکەنە بەخشێ لە ناسنامەی خوەیان. ئاوات بێمزەڕەتی و زنگانیەکی خوەش ئەڕا گشت.